السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ایں ویڈیو سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کرݨا واں۔ پہلی خبر سعودی محکمہ موسمیات نے وے۔ سعودی محکمہ موسمیات ݙسائے، سعودی عرب دے اٹھ علاقیں وچ شدید دھند، بارش تے طوفانی ہوا چلسی۔ اڄ ہفتے آلے ݙیہاڑے مکہ مکرمہ، قصیم، حدود شمالیہ، عسیر، باحہ، الشرقیہ تے جیزان ریجن، اتھاں شدید بارش تے دھند تے طوفانی ہوا دا ماحول اڄ بݨیا رہسی۔ انہیں نے علاوہ ریاض تے ایندے 13 کمشنریں دے وچ اڄ موسم غیر یقینی رہسی۔ انہیں شہریں نے علاوہ مزید وی چھوٹے چھوٹے شہریں دا ݙسائی پئن، جتھاں تیز ہوا تے بارش دا امکان ہے۔ ٻی خبر ریاض کولوں ہے۔ ریاض اچ عراقی ٻالیں دا جیرھے جڑواں ہن، انہیں دا کامیاب آپریشن تھئے سعودی حکومت دے خرچے تے۔ جیویں ݙسائے نے پیو کوں تے ماء کوں بلی ٻالیں دا کامیاب آپریشن تھی چکئے، اے فوراً سجدے وچ ڳئے ون، اللہ دا شکر ادا کیتے نے تے نال انہیں دی اکھیں نے خوشی دے آنسو ہن۔ انہیں ٻالیں دا 11 گھنٹیں تک آپریشن جاری رہ ڳئے۔ ٻی خبر باحہ ریجن دی، کلوہ کمشنری دی پولیس ست درا اندازیں کوں سفر دی سہولت فراہم کرݨ دے اتے ہک سعودی شہری کوں پکڑیے۔ اے سعودی شہری غیر ملکی چاتی ودا، جیرھے سرحد دے ذریعے سعودی عرب وچ داخل تھئے ہن بغیر ویزے دے۔ انہیں ست دے وچ پنج اتوپی ہن، ݙو یمنی ہن۔ انہیں ستائیں غیر ملکیاں کوں قانونی کارروائی مکمل کرݨ دے بعد جیل بھیڄ ݙتے نے تے ایں سعودی شہری دے خلاف مقدمہ چلیسن۔ ٻی خبر قصیم ایئرپورٹ نے وے۔ قصیم ایئرپورٹ دا ہک نواں ٹرمینل بݨیندے پئے ون۔ اے ٹرمینل جیرھے بݨ ویسی، سالانہ اتھوں 7 لکھ کولوں زیادہ مسافر سفر کریسن۔ ٻی خبر سعودی محکمہ ٹریفک پولیس کولوں ہے۔ سعودی محکمہ ٹریفک پولیس دے ٹویٹر اکاؤنٹ تے ہک غیر ملکی پچھئے، اقامے دی میعاد ختم تھئی پئی ہووے، کیا گاݙی دا استمارہ تجدید کروا سڳدا واں؟ سعودی ٹریفک پولیس ایں غیر ملکی کوں جواب ݙیندے ہوئے ݙسائے، استمارہ تجدید کرواوݨ کیتے ضروری ہے اقامہ کارآمد ہووے، اقامے دی تجدید تھئی ہووے۔ اگر اقامہ تجدید کینی تھیا پیا تاں استمارہ ہی نواں نہ تھیسی۔ اے سعودی ٹریفک پولیس ایکوں جواب ݙتا ہے۔ سعودی عرب وچ جتنے سرکاری کم ہن، اگر اقامہ تہاݙا تجدید کینی تاں کوئی وی سرکاری کم نی وے تھیندا۔ ٻی خبر مسجد نبوی اچ ہک پاکستانی کوں سردی کولوں بچاوݨ کیتے ہک بزرگ سعودی شہری اپݨی چادر اوندے اتے سٹ ݙتی ہے۔ پاکستانی زائرین مسجد نبوی اچ ستا پیا تے نال ہک بزرگ سعودی شہری قرآن مجید پڑھدا پیا۔ ایں جیویں ݙٹھے، ہک زائرین پالے کولوں کمبدا پئے، ایں اپݨی چادر لہا تے ایندے اتے سٹ ݙتی ہے۔ ایں واقعے دی ویڈیو سوشل میڈیا دے اتے کافی وائرل ہے۔ ٻی خبر، سعودی کسٹم حکام کارروائی کریندے ہوئے ہک گاݙی دی چھت توں 81 کلوگرام چرس سمگلنگ کرݨ دی کوشش ناکام بݨائی ہے۔ اے چرس الودیعہ چیک پوسٹ دے اتے پکڑی نے۔ کسٹم حکام کوں ہک گاݙی دے اتے شک تھئے، جیرھی لݙیت تے آندی پئی ہئی۔ ایں گاݙی دی جیویں چھت کھولی نے، اتھوں اے چرس برآمد تھئی ہے۔ ایں گاݙی کوں وصول کرݨ آلے ہک سعودی شہری کوں وی پکڑیے نے۔ ٻی خبر، جدہ ایئرپورٹ کولوں مسجد حرم کیتے مفت شٹل بس سروس چلاوݨ دا منصوبہ بݨیندے پئے ون۔ اے بس روزانہ سویرے 10 وڄے نے گھن تے رات 10 وڄے تک چلسی۔ ایں بس اچ صرف او مسافر سفر کر سڳسن جیرھے احرام ٻدھی ودے ہوسن، چاہے او سعودی شہری ہن یا غیر ملکی ہن۔ اے بس کنگ عبدالعزیز انٹرنیشنل ایئرپورٹ کولوں چلسی، ٹرمینل 1 نے، تے مسجد حرم تک زائرین کوں مفت پچیسی۔ باقی ایں کائنی ݙسایا جو اے کݙݨ کولوں شروع کریسوں بس چلاوݨ، تاریخ یا ݙیہاڑا کائنی ݙسایا۔ ٹھیک ہے سنگت، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیرھیاں سݨ شیئر کیتے می۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔